لۇقا بايان قىلغان خۇش خەۋەر. 1-باب. ھۆرمەتلىك تېئوفىلوس جانابلىرى، سىزگە مەلۇمكى، نۇرغۇن كىشىلەر ھەزرىتى ئەيسانىڭ ئارىمىزدا قىلغان ئىشلىرىنى خاتىرىلەشكە كىرىشكەن ئىدى. ئۇلار خاتىرىلەشتە بۇ ئىشلارنى باشتىن-ئاخىر ئۆز كۆزى بىلەن كۆرۈپ، خۇش خەۋەر تارقاتقانلارنىڭ بايانلىرىنى ئاساس قىلغان. مەن بۇلارنىڭ ھەممىسىنى باشتىن تەپسىلىي تەكشۈرۈپ، ئېنىقلاپ چىققانلىقىم ئۈچۈن، بۇلارنى تەرتىپى بويىچە يېزىپ، سىزگە مەلۇم قىلىشنى لايىق تاپتىم. بۇنىڭدىن مەقسەت، سىزگە ھەزرىتى ئەيسا ھەققىدە ئاڭلىغان تەلىملەرنىڭ ئىشەنچلىكلىكىنى بىلدۈرۈشتۇر. ھېرود پادىشاھ يەھۇدىيلار رايونلىرىدا ھۆكۈمرانلىقىنى يۈرگۈزۈۋاتقان چاغلاردا، زەكەرىيە ئىسىملىك بىر روھانىي ئۆتكەن ئىدى. ئۇ ئىلگىرىكى روھانىي ئابىيا توپىغا تەۋە بولۇپ، ئۆز نۆۋىتى كەلگەندە، يېرۇسالېمدىكى مەركىزىي ئىبادەتخانىدا ئىشلەتتى. ئۇنىڭ ئايالى ئېلىزابېتمۇ تۇنجى باش روھانىي ھارۇننىڭ ئەۋلادلىرىدىن ئىدى. ئۇلار ئىككىلىسى خۇدانىڭ نەزىرىدە دۇرۇس كىشىلەردىن بولۇپ، خۇدانىڭ پۈتۈن ئەمىر-پەرمانلىرىغا قاتتىق ئەمەل قىلاتتى. ئەمما ئۇلار پەرزەنت كۆرمىگەن ئىدى، چۈنكى ئېلىزابېت تۇغماس ئىدى. ئۇنىڭ ئۈستىگە ئىككىلىسى ياشىنىپ قالغان ئىدى. بىر كۈنى زەكەرىيا ۋە ئۇنىڭ قىسمىدىكى روھانىيلار مەركىزىي ئىبادەتخانىدا نۆۋىتى بويىچە روھانىيلىق ۋەزىپىسىنى ئادا قىلىۋاتاتتى. ئۇلار ھەر كۈنى ئادىتى بويىچە ئىبادەتخانىنىڭ مۇقەددەس جايىغا كىرىپ، خۇدانىڭ ھۇزۇرىدا ئىسرىق سېلىشقا بىر روھانىي تاللاش ئۈچۈن چەك تاشلايتتى. ئۇ كۈنى چەك زەكەرىياغا چىقتى. ئۇ مۇقەددەس جايغا كىرىپ، ئىسرىق سېلىۋاتقاندا، ئىبادەتكە كەلگەن جامائەت تاشقىرىدا دۇئا قىلىشىۋاتاتتى. تۇيۇقسىز ئىسرىقداننىڭ ئوڭ تەرىپىدە زەكەرىياغا خۇدا ئەۋەتكەن بىر پەرىشتە كۆرۈندى. زەكەرىيا قورققىنىدىن ھودۇقۇپ كەتتى. بىراق پەرىشتە ئۇنىڭغا: «ھەي زەكەرىيا، قورقمىغىن. خۇدا دۇئايىڭنى قوبۇل قىلدى. ئايالىڭ ئېلىزابېت ساڭا بىر ئوغۇل تۇغۇپ بېرىدۇ. ئۇنىڭ ئىسمىنى يەھيا قويغىن. ئۇ ساڭا خۇشال-خۇراملىق ئېلىپ كېلىدۇ. ئۇنىڭ دۇنياغا كېلىشى بىلەن نۇرغۇن كىشىلەر خۇرسەن بولۇشىدۇ. ئۇ خۇدانىڭ نەزىرىدە ئۇلۇغ بولىدۇ. ھاراق-شاراب ئىچمەيدۇ. ئۇ ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقىتتىن تارتىپلا خۇدانىڭ مۇقەددەس روھىغا چۆمگەن بولىدۇ. ئۇ نۇرغۇن ئىسرائىللارنى رەببىمىز خۇدانىڭ يولىغا قايتۇرىدۇ. ئۇ خۇدا تەرىپىدىن خۇددى ئىلياس پەيغەمبەرگە ئاتا قىلىنغاندەك روھ ۋە كۈچ-قۇدرەتكە تولغان ھالدا، ئۆزىدىن كېيىن كېلىدىغان قۇتقۇزغۇچىدىن ئاۋۋال ئەۋەتىلىپ، ئاتا بىلەن بالىلارنىڭ مۇناسىۋىتىنى يېڭىباشتىن ئىناقلاشتۇرۇپ، خۇداغا بويسۇنمايدىغانلارنى ئادىللارنىڭ ئاقىلانە يوللىرىغا قايتۇرۇپ، خەلقنى رەببىنىڭ خىزمىتىنى قىلىشقا تەييار قىلىدۇ، دېدى. مەن قېرىپ قالدىم. ئايالىمنىڭ يېشىمۇ بىر يەرگە بېرىپ قالغان تۇرسا، بۇنداق بولۇشى مۇمكىنمۇ؟ مەن ئۇنى نېمىدىن بىلەلەيمەن؟ دەپ سورىدى زەكەرىيا پەرىشتىدىن. پەرىشتە: مەن خۇدانىڭ ھۇزۇرىدىكى جەبرائىل بولىمەن. مېنى خۇدا ساڭا بۇ خۇش خەۋەرنى يەتكۈزۈشكە ئەۋەتتى. ۋاقىت-سائىتى كەلگەندە، سۆزلىرىم چوقۇم ئەمەلگە ئاشۇرۇلىدۇ. بىراق، بۇنىڭغا ئىشەنمىگەنلىكىڭ ئۈچۈن تىلىڭ تۇتۇلىدۇ. بالا تۇغۇلمىغۇچە زۇۋانغا كەلمەيسەن، دەپلا كۆزدىن غايىب بولدى. بۇ چاغدا زەكەرىيانى كۈتۈپ تۇرغانلار ئۇنىڭ مۇقەددەس جايدا نېمە ئۈچۈن بۇنچىۋالا كېچىككەنلىكىنى چۈشەنمەي ھەيران بولۇشتى. كۆپچىلىك ئۇنىڭ مۇقەددەس جايدىن چىقىپ، گەپ قىلالماي، قوللىرى ئارقىلىق ئىشارەت قىلىپ مەقسىتىنى بىلدۈرگەنلىكىدىن، ئۇنىڭ مۇقەددەس جايدا بىرەر غايىبانە ئالامەتنى كۆرگەنلىكىنى چۈشەندى. زەكەرىيا ئىبادەتخانىدىكى نۆۋەتچىلىك مۇددىتى توشۇشى بىلەنلا ئۆيىگە قايتتى. دەرۋەقە، ئۇزۇن ئۆتمەي، ئۇنىڭ ئايالى ئېلىزابېت ھامىلىدار بولۇپ، 5 ئايغىچە تالا-تۈزگە چىقمىدى. ئۇ، ئەمدى رەببىم ماڭا ياخشىلىق قىلىپ، مېنى خالايىق ئالدىدا نومۇستىن قۇتقۇزدى، دېدى. ئېلىزابېت ھامىلىدار بولۇپ، 6 ئاي بولغاندا، خۇدا پەرىشتە جەبرائىلنى جەلىلىيە ئۆلكىسىدىكى ناسىرە دېگەن شەھەرگە مەريەم ئىسىملىك بىر قىزنىڭ قېشىغا ئەۋەتتى. مەريەم بىلەن داۋۇت پادىشاھنىڭ ئەۋلادىدىن بولغان يۈسۈپنىڭ چېيى ئىچكۈزۈلگەن ئىدى. جەبرائىل مەريەمنىڭ ئالدىغا بېرىپ، سالام ساڭا، ھەي خۇدانىڭ شەپقىتىگە مۇيەسسەر بولغان قىز! رەببىم ساڭا ياردۇر، دېدى. بۇنىڭدىن بەك تەمتىرەپ كەتكەن مەريەم، بۇ سۆزلەرنىڭ مەنىسى نېمىدۇ دەپ ئويلىدى. جەبرائىل ئۇنىڭغا، ھەي مەريەم، قورقمىغىن. سەن خۇدانىڭ شەپقىتىگە ئېرىشتىڭ. ھامىلىدار بولۇپ، بىر ئوغۇل تۇغىسەن. ئىسمىنى ئەيسا قويغىن. ئۇ ئۇلۇغ بولىدۇ. ئۇلۇغ خۇدا ئۇنى ئوغلۇم دەپ ئاتايدۇ. پەرۋەردىگار خۇدا ئۇنى ئەجدادى پادىشاھ داۋۇتنىڭ تەختىگە ئولتۇرغۇزىدۇ. ئۇ ياقۇپنىڭ جەمەتى بولغان ئىسرائىللارنىڭ مەڭگۈ پادىشاھى بولىدۇ. ئۇنىڭ پادىشاھلىقى چەكسىزدۇر، دېدى. مەن تېخى قىز تۇتسام، بۇ قانداقمۇ مۇمكىن بولسۇن؟ دەپ سورىدى مەريەم پەرىشتىدىن. خۇدانىڭ مۇقەددەس روھى سېنىڭ ۋۇجۇدۇڭغا چۈشىدۇ. ئۇلۇغ خۇدانىڭ كۈچ-قۇدرىتى ساڭا سايە بولۇپ يېقىنلىشىدۇ. شۇڭا سەندىن تۇغۇلىدىغان مۇقەددەس پەرزەنت خۇدانىڭ ئوغلى دەپ ئاتىلىدۇ. تۇغقىنىڭ ئېلىزابېتقا قارا، كىشىلەر ئۇنى تۇغماس دەيتتى. ئۇ ھازىر شۇنچە ياشىنىپ قالغان بولسىمۇ، ئۇنىڭ ئوغۇلغا قورساق كۆتۈرگىنىگە 6 ئاي بولۇپ قالدى. چۈنكى خۇدا قىلالمايدىغان ھېچقانداق ئىش يوق، دېدى جەبرائىل. مەن خۇدانىڭ خىزمىتىگە تەييارمەن، دېگىنىڭىزدەك بولسۇن، دېدى مەريەم. شۇنىڭ بىلەن جەبرائىل ئۇنىڭ يېنىدىن كەتتى. ئۇزۇن ئۆتمەي، مەريەم ئالدىراش يولغا چىقىپ، يەھۇدىيە ئۆلكىسىنىڭ تاغلىق رايونىدىكى بىر شەھەرگە باردى. ئۇ يەردە زەكەرىيەنىڭ ئۆيىگە كىرىپ، ئېلىزابېتقا سالام بەردى. ئېلىزابېت مەريەمنىڭ سالىمىنى ئاڭلىغاندا، قورسىقىدىكى بوۋاق سەكرەپ كەتتى. ئېلىزابېت مۇقەددەس روھقا چۆمۈپ، يۇقىرى ئاۋاز بىلەن مۇنداق دېدى: ئاياللار ئىچىدە ئەڭ بەختلىك ئايالسەن. قورسىقىڭدىكى بوۋاقمۇ بەختلىكتۇر. رەببىمنىڭ ئانىسى بولۇش سۈپىتىڭ بىلەن مېنى يوقلاپ كېلىشىڭگە مۇناسىپ ئەمەسمەن. سالىمىڭ قۇلىقىمغا كىرگەندە، قورسىقىمدىكى بوۋاق سۆيۈنۈپ سەكرەپ كەتتى. سەن خۇدا ماڭا بەرگەن ۋەدىسىنى جەزمەن ئەمەلگە ئاشۇرىدۇ دەپ ئىشەنگەچكە، نەقەدەر بەختلىكسەن. مەريەممۇ خۇش بولۇپ مۇنداق دېدى: قەلبىمدىن ئۇلۇغلايمەن رەببىمنى، قۇتقۇزغۇچۇم خۇدا قىلدى خۇرسەن دىلىمنى. ياد ئەتتى ئۇ مەندەك ئەرزىمەس بىر قۇلىنى. ئەۋلادتىن ئەۋلادقىچە بەختلىك دەپ ئاتىلارمەن شۇندىن بېرى. چۈنكى قادىر خۇدا مەن ئۈچۈن ياراتتى ئۇلۇغ ئىشلارنى. مۇقەددەستۇر ئۇنىڭ نامى، مېھىر-شەپقەت قىلار ئۇ ئىخلاسمەنلەرگە ئەۋلادتىن ئەۋلادقىچە. كۈچلۈك قولىنى سوزۇپ تارمار قىلدى ھىيلە-مىكىرلىك تەكەببۇرلارنى. تەختىدىن چۈشۈردى ئۇ كۈچلۈك ھۆكۈمدارلارنى، كۆتۈردى ئەرزىمەسلەرنىڭ قەددىنى. سورىغانلىرىنى بەردى ئېھتىياجلىقلارغا، قۇرۇق قول قايتۇردى خۇداغا ئېھتىياجسىز بىز دەپ قارىغان بايلارنى. قىلغان ۋەدىسىنى ئېسىدە تۇتۇپ، بىز ئىسرائىللارغا رەھىم قىلدى. چۈنكى ئۇ ئەجدادىمىز ئىبراھىم ھەم ئۇنىڭ ئەۋلادلىرىغا، ئەۋلادىڭغا مەڭگۈ مېھىر-شەپقەت كۆرسىتىمەن دەپ ۋەدە قىلغان ئىدى. مەريەم ئېلىزابېتنىڭ يېنىدا 3 ئايدەك تۇرۇپ، ئۆز ئۆيىگە قايتتى. ئېلىزابېتنىڭ ئاي-كۈنى توشۇپ، بىر ئوغۇل تۇغدى. خۇدانىڭ ئۇنىڭغا شۇنچە كاتتا مېھىر-شەپقەت كۆرسەتكەنلىكىنى ئاڭلىغان قولۇم-قوشنىلىرى ۋە ئۇرۇق-تۇغقانلىرى ئۇنىڭ بىلەن بىرلىكتە خۇشاللىققا چۆمدى. بوۋاق تۇغۇلۇپ، 8 كۈن بولغاندا، ئۇرۇق-تۇغقانلار كېلىپ، بالىنىڭ خەتنىسىنى قىلىپ، ئۇنىڭغا زەكەرىيا دەپ ئاتىسىنىڭ ئىسمىنى قويماقچى بولۇشتى. بىراق ئانىسى: «ياق، ئىسمى يەھيا بولسۇن» دېدى. «بولمايدۇ، ئۇرۇق-جەمەتىڭىز ئىچىدە بۇنداق ئىسىمدىكىلەر يوققۇ» دېيىشتى ئۇرۇق-تۇغقانلار قارشى تۇرۇپ. ئاندىن ئۇلار بالىنىڭ ئاتىسىدىن پەرزەنتىگە نېمە ئىسىم قويۇشنى خالايدىغانلىقىنى ئىشارەت بىلەن سوراشتى. زەكەرىيا بىر پارچە تاختاينى ئەكەلدۈرۈپ، «ئىسمى يەھيا بولسۇن» دەپ يازدى. كۆپچىلىك ئىنتايىن ھەيران قېلىشتى. دەل شۇ چاغدا زەكەرىيا قايتا زۇۋانغا كېلىپ، خۇداغا مەدھىيە ئوقۇشقا باشلىدى. كۆپچىلىك خۇدانىڭ بۇ مۆجىزىسىنى كۆرۈپ، ئەيمىنىپ كەتتى. بۇ خەۋەر يەھۇدىيە ئۆلكىسىنىڭ تاغلىق رايونلىرىغا تارقالدى. بۇ ئىشتىن خەۋەر تاپقۇچىلار: «بۇ بالا كەلگۈسىدە قانداق ئادەم بولا؟» دەپ ئويلاشتى. چۈنكى خۇدانىڭ كۈچ-قۇدرىتى ئۇنىڭغا يار ئىدى. ئاندىن يەھيانىڭ ئاتىسى زەكەرىيا مۇقەددەس روھقا چۆمۈپ، خۇدانىڭ ۋەھىيسىنى يەتكۈزۈپ، مۇنداق دېدى: «پەرۋەردىگار، يەنى ئىسرائىللار ئېتىقاد قىلىپ كەلگەن خۇداغا مەدھىيەلەر ئوقۇلسۇن. چۈنكى ئۇ شاپائەت قىلىپ، خەلقىنى قۇتقۇزدى. ئۇ ئۇلۇغ پەيغەمبەرلىرى ئارقىلىق ۋەدە قىلغىنىدەك، بىزنى دۈشمەنلىرىمىزدىن ۋە يامان كۆرگەنلەردىن قۇتقۇزۇش ئۈچۈن، خىزمەتكارى بولغان پادىشاھ داۋۇتنىڭ ئەۋلادىدىن بىر كۈچلۈك قۇتقۇزغۇچى تىكلىدى. ئەجدادلىرىمىزغا ئىلتىپات ئەيلەپ، مۇقەددەس ئەھدىسىنى ئېسىگە ئالدى. ئۇ ئەجدادىمىز ئىبراھىمغا: مەن ئەۋلادلىرىڭنى دۈشمەنلىرىدىن قۇتقۇزىمەن ۋە ئۇلارنى ئۆمۈر بويى ئۆز ئالدىمدا ئىخلاسمەنلىك ۋە ھەققانىيلىق بىلەن دۈشمەنلىرىدىن قورقماي، ماڭا ئىبادەت قىلىدىغان قىلىمەن، دەپ قەسەم بەرگەن. ساڭا كەلسەك، ھەي بالام، سەنمۇ ئۇلۇغ خۇدانىڭ پەيغەمبىرى دەپ ئاتىلىسەن. رەببىمىزنىڭ يولىنى تەييارلاش ئۈچۈن ھازىرلىغۇچى بولىسەن. ئۇنىڭ خەلقىگە: گۇناھلىرىڭلار كەچۈرۈم قىلىنىپ قۇتقۇزىسىلەر، دەپ ئۇقتۇرىسەن. چۈنكى خۇدايىمىز شەپقەتلىك ۋە رەھىمدىلدۇر. ئۇ ئەرشتىن تاڭ شەپىقىنى ئېلىپ كېلەر بىزگە. ئۇ نۇرىنى چاچار قاراڭغۇلۇق ۋە ئۆلۈم كۆلەڭگىسى ئىلكىدە ياشاۋاتقانلارغا. باشلا بىزلەرنى ئامانلىق يولىغا. يەھيا كۈندىن-كۈنگە چوڭ بولۇپ، روھىي جەھەتتىن يېتىلىپ قالدى. ئۇ ئىسرائىل جامائىتى ئالدىدا خۇدانىڭ خىزمىتىنى قىلىشنى باشلىغۇچە چۆللەردە ياشاپ كەلدى.